پەنجىن بازىرىنىڭ ئاۋات رەستىسىگە جايلاشقان قىياسكار ئۈن-سىن ئىشلەش مەركىزى مەركەز ئېچىلغانلىقىنىڭ 6 يىللىقىنى تەبرىكلەپ، تۆۋەندىكىدەك ئېتىبارلىق پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرماقچى. مەركىزىمىزگە چوڭ توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. سۈننەت توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. مەھسۇلاتنىڭ تەكشىلىك ۋە سۈرەتلىك ئېلانىنى ئىشلەتمەكچى بولغان ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. ۋە شۇنداقلا مەھسۇلات ئېلانى قىياسكار سالونى، پەنجىم سالونى قاتارلىق ئىككى سالوندا ھەقسىز قويۇلىدۇ. سىم كارتا ۋە ۋىۋىسكا ئىشلەشكە كەلگەن ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. مەركىزىمىزگە ئوقۇش ماتېرىياللىرىنى نۇسخىلاش ۋە كۆپەيتىشكە كەلگەن ئوقۇغۇچىلارغا باھادا ئالاھىدە ئېتىبار قىلىمىز. مەركىزىمىز توي فىلىم ئىشلەش، ھەر خىل يىغىلىش ۋە تۇغۇلغان كۈن ساياھەتلىرىنى سىنغا ئېلىش، كىرىشتۈرۈش، يان تېلېفون رېمونت قىلىش، سىستېما قاچىلاش، كونا بۇزۇلغان رەسىملەرنى ئەسلىگە كەلتۈرۈش، نۇسخا كۆپەيتىش، كومپيۇتېر رېمونت قىلىش ۋە سىستېما قاچىلاش، ۋىۋىسكا، سىم كارتا ۋە ھەر خىل ئېلان تەشۋىقاتلىرىنى ئىشلەش، سوڭلۇق رەسىم ۋە ھەر خىل خاتىرە رەسىملىرىنى تارتىش قاتارلىق تۈرلەردە ئەڭ ئەلا مۇلازىمەتلەر بىلەن سىزنىڭ ئېھتىياجىڭىزدىن تولۇق چىقالايدۇ. قېنى ئەمىسە نېمىگە قاراپ تۇرىسىز؟ تېزدىن مەركىزىمىزگە قەدەم تەشرىپ قىلىپ، بۇ ئېتىباردىن سىزمۇ بەھرىلىنىڭ. شۇنىڭ بىلەن بۇ ئەمدى جۇمۇغا ھەر بىر ئارتىسنى ئەكىرىپ شۇنداق پەيزى قىلىۋاتاتتى-دە، ئوتتۇرىلىقتا كىم بۇ، بۇنى سىلاپ قويدى، ياقۇپ كەملەك كېلىۋالدى بالا. بۇ ياقۇپلا جۇمۇ دېگەنگە ئوڭ چۈشمەيدىغان. كۆزى ئېچىلىپ قاپتۇ مانا بۇ. بۈگۈن دوپپا سۈرۈپ چاپقان. ھە. مەنمۇ سىلەرگە ئوخشاش. بىز تېلېفون لېپىز دېگەندە يوقسا تېلېفونغۇ. نېمە قىلسا؟ سىلەرگە ئوخشاش. تېلېفونغا خاۋلەن چۈشۈرۈڭ. خاۋسەن دەيدۇ. ئۆزۈم يالغۇز ئۆيدە جىما قىلىپ. جىما قىلما. ھە، بوپتۇ، ئۇنىڭغا ئاچارسەن. ئېچىپ قارشى تەرەپ دەيدىغان گەپلىرىڭ بارمۇ؟ بىلىمەن. نېمە دەيسەن؟ ئېكراننى ئېچىپلا ئادەم يىغىلىشتىن بۇرۇن دوڭزەن فېيشاڭ قىلىڭ. ئوتتۇرىلىققا كەلگەندە شالى ئويناڭ. ئالايلى دەپ تېلېفون ساتىدىغان يەرگە كىردۇق، دۇكانغا. بۇ ۋىۋو دېگەن گەپنى خاتا ئاڭلاپتۇ-دە، كىرىپ تېلېفون ساتىدىغان قىزغا ۋىۋا دېدىم. نېمە ۋىۋا دېگەن؟ مانا ۋىۋا تېلېفوندىن بىرنى بەردى. ئەمدى بىز بۇنى ئاپپاراتلىرىنى سىناپ، تېلېفونلارنى ئۇرۇپ ئالىمىزغۇ، بۇ ئاشۇ ئاپپارات ياندۇ مايلى، قارا ئۇكام، بولدى، قارا پېتىلا ھېلىقى تېلېفوننى ياقۇپ، مۇشۇ تېلېفون يارىدى دەپ ئارقىسىغا تاشلاپ قويدى. ئۇ قىز ئۇدا ئويناپ، ئاكا، بۇ تېلېفون يامان ئىلغار. بۇ تېلېفوننىڭ ئىلغار تەرەپلىرى بارماق تونۇيدۇ ھەم چىراي تونۇيدۇ. قايسىنى تونۇتىسىز؟ چىراي. ئەمدى تېلېفون قاراڭ، مۇشۇنداق قاراڭ، تېلېفون كۆيۈپ كەتتى. مانا ئۇلار ئۈرۈمچىگە بىر مەسلىھەت چاقىرىپ، ئۇنى باشقا بىرسى چاقىرىپتۇ، مېنى باشقا بىرسى چاقىرىپ، ئەشەدە كېلىشىپ قالدۇق، تۇتۇشۇپ چاقىرىپ. گەپ قاچىپ كەتتى. ئۇمۇ يامان، مەنمۇ يامان دېسەم، ئېتاس بولاپ. خىيالىم مۇشۇ بىلەن بىر ياتاق قىلىپ قويسا بولاتتىغۇ، دەپ ئويلاپ كەتتىم. راست دېگەندەك بىر ياتاق قىلىپ. ئاي، سورۇندا يەۋالغان چىشنىڭ ئارىلىقىدىن گۆش 1 كىلو چىقتى. ماشائاللا. ئايارلاش. ھە، ياتاق كىرىپسەن، تەييار مۇنچىسى بار، يۇيۇنۇۋالسەن. بىر ئاينىڭ ئالدىدا يۇيۇنۇپ قالدىم. بولمىسا، تەييار مۇنچە كىرىپ يۇيۇنۇۋالسەن، تام تەرەپكە قاراپ تۇر. شۇنداق ئادەمگە قارىغۇسى كەلمەيدۇ. مەن قارىسام، كاستيۇم بۇرۇلكىنىڭ ئىچىگە فۇتبولكا سالدى. 9 دېگەن سالغان. ئاكا، بۇ كاستيۇم دېدىم، بىر ۋاقىت ئاياقلىرىنى سېيىتىپ، ئانداق دەيدۇ. نېمە تىللايسەن؟ ياتاق كاتتا بولغان بىلەن لەڭخەي قىسقىغۇ. ھە، قانداق ئىش قىلدى، يۈرەك كەلسەم، ئاياغ ئېتىغان ئاتىپ تۇتۇپ قالدى. تۇيۇقسىزلا بىر تېلېفون كەلدى، كەچقۇرۇنلۇقى. جاۋدەتما دەيدۇ. دوزاخ ئاغىنە تېلېفون قىپتۇ. ھە، مەنغۇ دېسەم، ھېپىكام ئۆلۈپ كەتتى دەيدىغۇ. ۋاي، نېمە دەيدىغانسەن، ۋەي؟ نەدە ئۇقتۇڭ؟ دېسەم، ۋاي، ئاشۇ دەپ ھەممىسى چەمرەكلەر چىقىرىۋېتىپتۇ دەيدۇ. ۋاي، مەن ئۇقمىدىم. دېسەم، ئۇققانسەن، سەن ھامىيسى بولغاندىكىن دېدى. بىرلەشتۈرسە دېمەكچى. يا، يا، ئۇقمىدىم دېدىم. بەر كەمدىكى يەنە بىر سۈرەتتە ماشۇنا دەيدىغۇ دېدى. يەنە بىر سۈرەت ماشۇنا توختاپ تۇرە، ھېپىكام ئۇرۇپ راستمۇ يالغانمۇ دەپ، ئۇراي دەپ، يەنە بىر دەككە-دۈككىدە نېمە دەپ قالدى، بىكار قالايمىقان بولۇپ قالسا دەپ تۇردۇم. ھېپىكا قانداق بولدۇڭ دېسەم، ھە، گۆشنان قانداق ئۆيدە يېتىپ، زېرىكىۋاتىپ، قىچىشىۋاتىدۇ دېگىنە، ھە، دېدى. يا ئاكا، شۇ باشقا گەپ يوق، سېنىڭ بالىلار ئۆلۈپ كەتتى دەپ ئاشتا دەيدىغۇ دېسەم، ھە، ئۆلۈپ بولغان ماشىنا تۈكەندە كەچ چىقىدۇ دەيدۇ. ماۋۇ نېمىدە ئىشلەپ، ئىلخانلىق رادىيو ئىستانسىسىغا تەكلىپ قىلىپ ئىشلەپ، ئەرپات باردى، كېيىن مەن باردىم. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەرپاتلار ئىشلىدى، شادلىق تولغان 60 مىنۇت پروگراممىسىدا ئىشلىگەن ۋاقتىدا. ئۆزۈم بېرىپ ئازراق ئىشلەپ باققاندىن كېيىن، بۇ چاقچاقنى بىر ھەپتە بېرىپ دېسەڭ تۈگەيدىغان نېمىكەن بۇچۇ؟ كۈندە 1 سائەت دەيسەن-دە ئۇ يەردە. ئەتىسى دېسەڭ سالون بىرسى كونا دەپلا خەت يازىدۇ. شۇنىڭدىن كېيىن قانداق بولۇپ قالدى؟ سەنئەتچىنى ئەكېلەي دەپ، مانا تۆۋەندە سەنئەتچىلەر دېگەننى توشاق ئەكېلىمەن. ئۆزۈم ماشىنىدا بېرىپ ئەكېلىمەن-دە، زادى شۇ. ئا پروگرامما قىزىسا، ئا پروگرامما قىزىسا، مېنىڭ ئىسمىم ياخشى چىقىدۇ، جەمئىيەت خەلق ئاز بولسۇن، بىر تۆھپە بولۇپ كېتىدۇ. ئاپاردۇق، جىق ئاپاردۇق-دە. شۇنىڭدىن كېيىن بىر كۈنى ئاشۇ سەنئەتچىنى ئەكېلىۋېرىپتىمەنكەن، باشلىق تۇرۇپ كېتىپ، ئەمما مەيە قالايمىقان ئادەم ئەكېلىدىغان يەر ئەمەس ئۇكام، مانا سەنئەتچىنى ئەكەلسەڭ ئالدى ئارقا كۆرۈنۈشى قاتتىق دىققەت قىل جۇمۇ دېدى. ماقۇل دېدىم. مېنىڭ بىلەن رىياسەتچىلىك قىلىدىغان قىزغا، سىز سەنئەتچىگە مانا ئەكېلىدۇ، سىز كەلگەن سەنئەتچىگە دىققەت قىلىڭ دېدى. بولدى دېدىم. كەچقۇرۇنلۇقىلا بۇ تۇمارىستا بىر مەسلىھەت جايى ئىشى بىلەن بارساق، بىر دۈگلەك چوزا بىر ئاكىلىرىمىز ئولتۇرۇپتىكەن، بىرلىرى ئاككوردىيون، يەنە بىرسى گىتار چېلىپ، 80-يىلنىڭ ناخشىلىرىنى غەزەپ ئېيتىۋاتىدۇ. ئۇلار قانداق چېلىۋاتىدۇ دېسەڭ، ماڭا قاراپ ئېيتىۋاتىدۇ-دە ناخشىنى. بىر ئارىلىقتا ئولتۇرۇپ، ئا قىزغا ئۇچۇر يازدىم، مۇشۇنداق بۈگۈن بىر ئىككى ئاكىمىزنى كۆرگەنتىم. ئەتىلىك پروگرامما ئاپىرايلى دېسەم، ئا قىز ماڭا خەت يېزىپ قويۇپتۇ، ئۇلارنىڭ ئارقا كۆرۈنۈشى قانداقكەن دەپ. ئىشتىكلا يېزىپ قويدۇم. ئۇلار ماڭا ئالدىن كېلىۋاتىدۇ، ئارقىسىنى كۆرۈپ قالدىم. ھە، ئەركىندىن بىر ئىككى تىڭشايلى. ئىككى دانە، ئىككى دانە. يوق، يوقنى قويۇپسىلەر. ئىككى ماشىنا لىققىدە ئەسكەرنى بېسىپ، ئادەم ئايىغى باسمايدىغان يەرگە تۆكۈپلا، چۈشۈڭلار دەپتىكەن، ھەممە ئەسكەر ۋالا-قۇلۇق سەكرەپ چۈشۈپتىكەن. بىردىن ئەسكەرنىڭ قولىغا بىردىن تېشاڭ تۇتۇپ قويۇپ، مىشەنى كولاڭلار دەپتىدە. ئەسكەرلەرنىڭ ئىچىدىن ھورۇن بولىدىكەن. بىر ئەسكەر چاچراپ چىقىپ، نېمە كولايمەن؟ دەپتىكەن. دۈشمەن ھۇجۇم قىلىپ كەلسە، كولىغان يېرىگە كىرىپ مۆكۈۋالىسەن. دېسە، تېشاڭنى تاشلىۋېتىپ، ئەمسە بىز ھۇجۇم قىلايلى، دۈشمەنلەر كولىسۇن دېگۈدەك. يا، بوينۇمدا ئاپپارات، مەيداندا تۇراتتىم. 2010 شۇ مەزگىللەر. ما ئەرپات مەيداندا ئۇچراپ قالدى، بوينۇمدا ئاپپارات بار. يا ئاداش، قانداق ئەھۋالىڭ سەن، مۇشۇ پەنجىرىدىن چىقىپ، ساۋۇت بوۋاينىڭ ئوبرازىدا شىنجاڭ تونۇلغان ئارتىسى. تۇرۇۋېرەي، بىر پارچە رەسىم تارتىپ بەرسەم، تۇردى بۇ. بىر پارچە رەسىم تارتىپلا، مەيداننىڭ ئۇدۇلىدىلا بىر يۈيدىغان ئەۋەتكەن رەسىمنى يۇغۇزۇپ، ئۆيگە چىقىپ ئالبومغا سېلىپ قويدۇم-دە. ئالبومغا سېلىپ قويسام، ئاپام ئالبومنى ۋاراقلاپ كۆرۈپ، ما كىم ئۇ دەيدۇ. ۋا بۇ پەنجىملىك ئەرپات، ساۋۇت بوۋاينىڭ ئوبرازىدا شىنجاڭ تونۇلغان ئارتىس بۇ. دېسەم، سەن شەھەرلەرگە كىرىپ يامان بالىلار بىلەن ئارىلىشىۋاتامسەن. قانداق دەيسەن دېسەم، ئەرپات ئاغىنەڭ قولىدا شاڭيەن تۇرىدىغان بالا. يا ئاپا، خاتا چۈشىنىپ قاپسەن، مەن رەسىم تارتقۇچ ئارىلىقتا مېنىڭ شاڭيەنىمنى تۇتۇپ تۇرغان دېدى. مەن بىر ئىشىم ئىچمىگەن بىلەن ئىككىڭلارنىڭ مۇنچىسىغا چۈشۈردۈم.